ای خانم، ای چی کونی آخه تو؟ وخت شب خطرناکه، تره گایی دیه. چیسه؟ تره گایی دیه. چی کار دری؟ هه؟ هم تره بوکونه. خب. بوشو به تی خانه. به تو چی؟ وای. ایه ایته سرگذشت ایته ایرانیه که بوشو آمریکا، انه خاخور بگا بو. الان از زبان خودش ایشنویم که چی گفتن دره. واقعاً کسشر. بیا. بله. انه که دینیدی چیز حاجی بکنده، انه می زنانه پایه ساحل دورین، می پسر امرا و می دختر امرا قدم زن دریدی، انم خوندن دریدی، انه می دختره. اویه خودشان امرا ننم چی کودن دریدی، من ننم. من از جور قصر درون، حاجی بکنده درون، اشانه پاییمی. انو خاره درخت گایه. چه بابا؟ وای. چه بابا؟ وای. درخت چرا باباییدی؟ می زنانه بترسه. شمره گایه ما بیشید، بیشید خاره درخت بگایه. الان شمره گم. ان درخت بابینیه که دینیدی، اره برقه امرا، ان نشان دهنده انقلاب بو. انقلاب بوسته، امی زنانه فرار بوکوده، امی زاکانه فرار بوکوده، امی خاخوره بگاییدی. من دنی، اما نه. تو سرهنگی می‌کرمی. کسشر نبا گفتن دی، درخت وان ویندی، وان ویندی. وابینم، به تی دودونم وابینم. مرگی، تی دهن طوری بگایم. بوشو ره، بوشو تی خانه سر، بوشو. باشه، انم می قصر. انم می قصر و، بله، ان تی خاطره بو شمره تعریف کودم. حتی واسطه کی بله، حتی واسطه که امروزم می دختر عروسیه. می دهن بگا بوسته، کار بوکودم آمریکا دورین، می کون چاک بخورده، پول جمع کودم، ایه زندگی تهیه بوکودم و خلاصه الانم می دختر مرد دن درم. ایته ننم کونده آمریکایی پیدا بوکوده. کیه گی، کیه گی؟ الان ده کسشر نبا گفتن، دختر طرف آدم ده تو پرو نبا بوستن ده. انه می دختره کی انه. نگاه نوکون ده، تی چوم هم کیه تی چوم. آخر می تی دختره بچنگ دی. خب، الان شما گفتن درم کی ایته برنامه بوسته امروز من ایته خواننده درجه تاپ باوردم. خنده نکنید، خنده نکنید. ایته خواننده باوردم شمره بخوانه. خب، به سلامتی شما خوریم. و ان عرق، ارمنی عرق انزلی شنه. عرق سوگی؟ عرق سوگی ارمنی بخورید، تیمی نوش جان بابا. بله، خب، دختر جان، یه رقص بکنیم، ایته بیشه. یه رقص بکنید، خب، می‌شه کنه تی پای جمع کنید. خب، شروع بکنید. انی خروسه؟ انی خروس خواندن دره. وای، چی دختری پیدا کودم دی، حیف شون دره، آمریکایی هم با وزنی درگه درست. الان هنچه چیزی خواندن دره. وای، ان مرد چاقه پیره. ان کلمندن پیره. جان بخواه. تره ماچی بدم. هرچی دوست داری بکن، من تره هیچی نگم. بله، عروسی تومان واسه ده ننید فردا چه برنامه ایسه؟ من، ایه کارگرم من. بله، ایه من کارگرم. بله، من ایه کار آسفالت درم. آسفالت کونم، ایه می دهن ولی چی آسفالت بوستم، ای کون چاک بخورده، کی چی؟ چرا اعتراض کنی؟ آره، کسشر نبا گفتن، کسشر نبا گفتن، اما پولا بایستی چی بکنیم؟ اما آسفالت بکنیم، ها؟ دریا خواهیم آسفالت بکنیم، آره، ها؟ آمریکا دورون ننی چی خبره؟ خب، الان می فکر دورون چی گفتن درم. ایه من چی کنم؟ کونده، تنها خوردن دری کونده. به، به، به. چه کورا کار بگه، حالا می فکر دورون بو. روزنامه، نه، روزنامه چیزه؟ روزنامه یه وسنم بدونم چی بنوشته. ها، چی بنوشته؟ بخوانم. ایته دکان قالی فروشیه. باشه. چی می‌دونیم چی داریم. که بقیه ماجرای در قسمت بعدی تماشا کنید. خداحافظ.